السلام علیکم دوستو، کیسے ہو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا آغاز۔ تو بسم اللہ، انجام خدا۔ جتھے پیر اتھے خیر، وسدے رہو، ہسدے رہو۔ ایہہ تہاڈا بھرا تہاڈے واسطے ٹریکٹر گھن کے آ گئے، بہترین ٹریکٹر۔ کیہڑا ٹریکٹر؟ 79 پیلا، بہترین ٹوٹل جینوئن ٹریکٹر۔ اتے رنگ دے پرانا ہو سکدا ٹچنگ ہو، لیکن نویں کوئی ٹچنگ کوئی نہیں۔ ٹائراں دا کمزور ہو سکدا ہے، انجن دا، حصے دا، گیئر دا، کرینک دا۔ کرینک اپنی جینوئن کیتی دا۔ ٹریکٹر بڑا چنگا ہے، میکینیکل چنگا ہے۔ تساں جلدی جلدی چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ باقی ٹریکٹر تساں دیکھ گھنو، اس دا تہانوں کنڈیشن دیہدے پئے وے ٹریکٹر دی، ایہہ ٹریکٹر دی کنڈیشن ہے۔ باقی ٹریکٹر میکینیکل بہوں چنگا ہے، بہوں چنگا ہے۔ باقی ٹریکٹر دی جیہڑی تسی تہاکوں ٹریکٹر دی آواز ہی میں سناون والا کہ ٹریکٹر دی کی آواز ہے۔ باقی ٹریکٹر دی کنڈیشن تساں دیکھ گھنو تے باقی اس توں بعد ٹریکٹر دی ایہہ سائیڈ چیک کرو تے ٹریکٹر دی ہن آواز سن گھنو۔ ٹریکٹر دی آواز تساں سن گھدی ہے۔ ٹریکٹر دی آواز بہترین ٹریکٹر دی آواز ہے۔ باقی ٹریکٹر بہت چنگا ہے، میکینیکل چنگا ہے، قیمت بالکل مناسب ہے، کم قیمت ہے۔ ٹریکٹر دی تساں شو دیکھ سکدے وے۔ تے ایہہ ملسی سامان توں بغیر بغیر تے ٹریکٹر نے کئی کم نہیں، پاور نال چلن والا ٹریکٹر ہے۔ شو تساں دیکھ سکدے وے، تصویراں دیکھ سکدے وے۔ تے سامان توں بغیر بغیر تہانوں قیمت بالکل مناسب کرن والا۔ ٹریکٹر تہاکوں پاس آوے تے تسی میرے نال لازمی رابطہ کر کے آ وینے، گھن وینے۔ چیک کرو تسلی دے نال۔ ایہہ چیک کرو، سیلف سٹارٹ ہوسی، نمبر پنجاب دا لگا ہوسی، جینوئن کاپی ہوسی، ٹریکٹر چنگا ہوسی، انجن دا، حصے دا، گیئر دا، بالکل تساں سولہ آنے پاس کرے، حصے دی کوئی آواز کونی ہوسی، گیئر دی کوئی آواز کونی ہوسی، انجن فل ٹائٹ ہوسی، سیلف سٹارٹ ہوسی۔ ایہہ ٹریکٹر تساں چیک کریسو، بڑا شو چنگا سوہنا کے دتا ہے۔ جعلی ٹچنگ ہو سکدی، شو جینوئن ہے، بالکل صاف ہے، بالکل ٹریکٹر دا شو۔ باقی مڈ گارڈ تے ٹائر پچھلے اگلے کمزور ہو سکدے نیں۔ تے باقی ٹریکٹر بھئی ہور کمی کونی۔ ٹریکٹر دی قیمت بالکل مناسب کرن والا۔ تساں ٹریکٹر تسلی نال دیکھ گھنو، کنڈیشن تہاڈے سامنے تے لوکی تہاڈے سامنے۔ قیمت دی گل کراں تے قیمت بالکل مناسب ہوسی۔ لوکیشن تہانوں پتہ ہے ٹریکٹر دی، ایہہ لوکیشن ہے۔ اوہ تقریباً ٹریکٹر دی بڑی سوہنی دکھ ہے، بہت پیاری لک ہے۔ تے ٹریکٹر دی قیمت دی گل کراں تے قیمت بالکل مناسب کرن والا۔ اس ٹریکٹر دی قیمت جیہڑی ہے اوہ تقریباً 12.5 لکھ روپیہ، 12.5 لکھ روپیہ۔ موقع تے تھوڑی بہت کمی پیشی، وادھا گھاٹا ہو ویسی۔ باقی ٹریکٹر دی ڈیمانڈ تہانوں 12.5۔ پہلے اس ٹریکٹر دی میں ویڈیو لائی ہے، اوہ تھوڑی قیمت تھوڑی اوور I. میں تھوڑے ریٹ دی وجہ توں قیمت اس دی گھٹ کر دتی ہے۔ مالکاں آکھیا تھوڑی کم کر دے، ساڈی مجبوری ہے، سیل کرنا ہے۔ اوہ سیل کرنا ہے، ایہہ ٹریکٹر سیل کرن والا ہے۔ باقی جس بندے پاس ہووے رابطہ کر کے آون دی کریسی، نمبر دیون والا نمبر تے رابطہ کریسی، آ ویسی۔ اللہ حافظ، خوش رہو۔